المحبه والحنين. بعرف بيت وبعرف ارضي، اهلي واحلاهم حوالي، سو ما بدي بلاقي حد. لا قرآن زندہ باد، قرآن ہمارا زندہ، اسلام ہمارا زندہ باد، قرآن ہمارا زندہ باد، اسلام ہمارا زندہ باد، قرآن پہ ایمان ہے ہم سر بھی کٹا دیں گے، یہ جان فدا ہوگی ہم سر بھی لٹا دیں گے، قرآن پہ ایمان ہے ہم سر بھی کٹا دیں گے، یہ جان فدا ہوگی ہم سر بھی لٹا دیں گے، قرآن کی عظمت جو امت کے دلوں میں ہے، اغیار کے آنگن میں ہم آ کے سنا دیں گے، اغیار کے آنگن میں ہم آ کے سنا دیں گے، قرآن پہ ایمان ہے ہم سر بھی کٹا دیں گے، یہ جان فدا ہوگی ہم سر بھی لٹا دیں گے، قرآن ہمارا زندہ باد، اسلام ہمارا زندہ باد، اوراق مقدس کو قرآن کے پاروں کو تم اس کو جلاؤ گے ہم اس کو جلا دیں گے، تم اس کو جلاؤ گے ہم اس کو جلا دیں گے، قرآن پہ ایمان ہے ہم سر بھی کٹا دیں گے، یہ جان فدا ہوگی ہم سر بھی لٹا دیں گے، قرآن ہمارا زندہ باد، اسلام ہمارا زندہ باد، ہر گھر میں تلاوت ہے محفوظ ہے سینوں میں، تم اس کو جلاؤ گے ہم پڑھ کے سنا دیں گے، تم اس کو جلاؤ گے ہم پڑھ کے سنا دیں گے، قرآن پہ ایمان ہے ہم سر بھی کٹا دیں گے، یہ جان فدا ہوگی ہم سر بھی لٹا دیں گے، قرآن ہمارا زندہ باد، اسلام ہمارا زندہ باد، آسان نہیں یوں لڑنا اللہ کے شیروں سے، ایک عمر تو دیکھے ہو سو عمر جگا لیں گے، ایک عمر تو دیکھے ہو سو عمر جگا دیں گے، قرآن پہ ایمان ہے ہم سر بھی کٹا دیں گے، یہ جان فدا ہوگی ہم سر بھی لٹا دیں گے، قرآن ہمارا زندہ باد، اسلام ہمارا زندہ باد، نوے کی فضاؤں میں اٹھتے ہوئے شعلوں کو آیات کو پڑھ کے ہم پھونکوں سے بجھا دیں گے، آیات کو پڑھ کے ہم پھونکوں سے بجھا دیں گے، قرآن پہ ایمان ہے ہم سر بھی کٹا دیں گے، یہ جان فدا ہوگی ہم سر بھی لٹا دیں گے، قرآن ہمارا زندہ باد، اسلام ہمارا زندہ باد، اسلام زندہ باد، قرآن زندہ باد، اسلام زندہ باد، قرآن زندہ باد، اسلام زندہ باد، قرآن قربان زمانہ ہے جس
का वो टुकड़ा है, रोजा है जो आका का, जन्नत का वो टुकड़ा है। उजरे में तो अम्मा के रहमत का खजाना है, उजरे में तो अम्मा के रहमत का खजाना है। बिन देखे मोहम्मद पर कुर्बान जमाना है, जिस जिस को भी देखा है उस दिल से बुलंदी पर पहुंची है मेरी किस्मत। जिस दिन से मोहम्मद का होंठों पे तराना है, जिस दिन से मोहम्मद का तराना है। बिन देखे मोहम्मद पर कुर्बान जमाना है, जिस जिस को भी देखा है महबूब के तलवों पर लब रख के जगाना है, महबूब के तलवों पर लब रख के जगाना है, पल
बख्शिश का बहाना है। सरकार की निदहत ही बख्शिश का बहाना है। देखे मोहम्मद पर कुर्बान समाना है, जिस जिस को भी देखा है पर।